Nous ne renonçons pas aux caricatures, aux dessins, même si d'autres reculent. Nous continuerons. Oui. Ce combat pour la liberté et pour la raison. Et nous porterons haut la laïcité. Nous ne renoncerons pas aux caricatures, aux dessins, même si d'autres reculent. قطر نقلتنا من حتة دايما كنا مستضعفين فيها، دلوقتي انتوا اللي بتعترضوا علينا. سيحضر هذا المباراة رئيس فرنسا، فينبغي لنا أن نبين له في الملاعب، أن نبين لهم حبنا للنبي صلى الله عليه وسلم، وذلك بالهتاف باسم النبي صلى الله عليه وسلم والصلاة عليه. إن شانئك هو الأبتر، إن شانئك هو الأبتر، إن شانئك هو الأبتر.